الحمد لله اليوم مباراة كانت صعبة، خاصة الشوط الأول كانت رياح بزاف غمتنا، ما قدرناش نحطوا لا بال ونلعبوا. الحمد لله عرفنا كيفاش نماركيو الهدف الأول من ركنية. الشوط الثاني كنا عارفين راح يقدموا لزامبيا، راح يقدموا باش يسجلوا أهداف، كان عندنا مساحات والحمد لله استغلينا المساحات وسجلنا أهداف. الحمد لله ديجا لو برومي ماتش إلي توجور امبورتون. الحمد لله اللي كان قدام الشعب تاعنا. المباراة ما كانتش سهلة، هضرنا مع المدرب، خدمنا بلي كونسيل اللي قالهم لنا، والحمد لله على فيكتور. الحمد لله صافي توجور بليزير دو ماركي اونكور بلوس في ليكيب ناسيونال، دونك الحمد لله. مي لا فيكتور سي بلوس امبورتون. Une victoire aussi large, on ne pensait pas, parce qu'on savait que c'était une équipe qui allait jouer bas, donc on savait que ça allait être dur de marquer. Mais voilà, on est aussi conscient de nos forces offensives. On sait qu'on a la qualité devant pour marquer des buts, et ça s'est prouvé encore ce soir. Mais ce qu'il faut souligner aussi, c'est le fait qu'on n'en ait même pas pris. Et c'est ça le plus important. Après, pour le public algérien, le spectacle était aussi chez les supporters. Il y a eu de l'ambiance, et ça, c'est bien pour la suite. Merci.